تھوڑی گھݨی تربیت کیتی ہے، تاں او میݙے چاچا جی ہن، سید خورشید بخاری۔ واہ، واہ، واہ۔ انہاں دی دعا، محبت، شفقت میݙے سر تے سلامت ہے۔ الحمدللہ۔ اے گفتگو ہئی۔ گفتگو دے بعد کجھ شعر ایݙوں میݙے سڄݨ جیڑھے ٻیٹھن، اعجاز خان صاحب، حکم۔ انہاں دی محبت ہے کہ لنگھ ہن۔ جی سر۔ انہاں واپس ونڄݨے، جیویں دوستاں کوں ٹائم ݙتا ہاسے، او ویلھا ڈھیر سارا زیادہ تھی ڳئے۔ الطاف حسین کنوں وی کجھ چیزاں سݨسوں۔ مشاعرے دے بعد جیڑھا کوئی دوست اگر ونڄݨ چاہسے تاں اوکوں عام اجازت ہوسے، جیڑھا ٻاہسے الطاف حسین کوں رل تے سݨسوں۔ میں ڄام عمران سئیں میݙا چھوٹے لا دا یار ہے۔ ایندے نال اساݙے وݙے مطلب محبتیں دے ڳانڈھے ہن۔ لاسٹ ٹائم، 3 مارچ 2006 دا ݙیہاڑا میݙی زندگی دا او ݙیہاڑا ہے جیکوں میں کݙہیں نہیں بھل سڳدا۔ اللہ، اللہ، اللہ۔ او ہک قیامت ہئی، کوئی قیامت توں وی ودھ ݙیہاڑا ہوسے تاں میݙے واسطے او ہے۔ اوں ݙیہاڑے وی ڄام عمران میݙے نال مونڈھے نال مونڈھا رلا تے کھڑا تھیا۔ واہ، واہ، واہ۔ ایں واسطے میکوں او ݙکھے ویلے جیڑھا سنگتی نال ہوندے او کݙہیں نہیں بھل سڳدا۔ ڄام صاحب، سرکار مولا کائنات دے حوالے نال تساں جیڑھی او حضور دی او حدیث پیش کیتی ہے، میں حالانکہ میکوں وݙا سکھا کیتی، میں شعر آکھے، لیکن او میݙے ذہن اچ نہ ہن، میں محبتاً آکھے۔ لیکن اوندا اڄ میکوں مستند حوالہ مل ڳیا کہ نبی دا ذکر علی دے کیتے عبادت ہے۔ آہا۔ میاں، میں شعر باقی وی آکھدا رہنا، لیکن میکوں یقین ہے کہ اڄ ایں محفل اچ میݙے بابے سئیں دی روح موجود ہے۔ بے شک۔ میں انہاں دی بارگاہ اچ اے شعر پیش کرݨ چاہنداں کہ شباب خان سئیں، نبی دا ذکر علی دے کیتے عبادت ہے۔ علی دا ذکر نبی دے سوا نہیں تھی سڳدا۔ آہا۔ واہ، واہ، واہ۔ علی دا ذکر نبی دے کیتے عبادت ہے۔ نبی دا ذکر علی دے کیتے عبادت ہے۔ علی دا ذکر نبی دے سوا نہیں تھی سڳدا۔ جیویں گلاب تے خوشبو نہیں انج رہ سڳدے، اچھا۔ اونویں رسول علی توں جدا نہیں تھی سڳدا۔ واہ، واہ، واہ۔ او ڄام صاحب جیڑھا واقعہ، حدیث پیش پئے کریندے ہن کہ نہ مفتی ملاں، نہ شاعر فقیہ ݙسا سڳدے۔ اچھا۔ نہ مفتی ملاں، نہ شاعر فقیہ ݙسا سڳدے۔ علی دا شان خدا یا نبی ݙسا سڳدے۔ حق، حق، حق۔ نہ مفتی ملاں، نہ شاعر فقیہ ݙسا سڳدے۔ علی دا شان خدا یا نبی ݙسا سڳدے۔ خدا رسول دے بارے وی سارے عالم کوں۔ واہ۔ خدا رسول دے بارے وی سارے عالم کوں حسن حسین دا بابا علی ݙسا سڳدے۔ واہ، واہ، واہ۔ حسن حسین دا بابا علی ݙسا سڳدے۔ واہ۔ مارکا کہ فجریں کوں کوفے توں جنہاں مولا کوں خط لکھے۔ اچھا۔ شباب خان۔ بسم اللہ۔ فجریں کوں کوفے توں جنہاں مولا کوں خط لکھے، شامی او گھن دینار تے تھی ڳئے خرید ہن۔ ہائے ہائے، ہائے ہائے۔ فجریں کوں کوفے توں جنہاں مولا کوں خط لکھے، شامی او گھن دینار تے تھی ڳئے خرید ہن۔ اونویں ہے اڄ دے دور دے واعظ دی گفتگو، اچھا۔ جیویں حسین پاک دے کوفی مرید ہن۔ اونویں ہے اڄ دے دور دے واعظ دی گفتگو، جیویں حسین پاک دے کوفی مرید ہن۔ اے ہے میری عقیدت دی حاضری کہ کاوڑ دے وچ کلام کوئی مسئلے دا حل تاں نہیں۔ اچھا۔ امان اللہ جام، ذاکر جام، فیاض ثمر، کہ کاوڑ دے وچ کلام کوئی مسئلے دا حل تاں نہیں۔ رسمی دعا سلام کوئی مسئلے دا حل تاں نہیں۔ واہ، واہ۔ کاوڑ دے وچ کلام کوئی مسئلے دا حل تاں نہیں۔ رسمی دعا سلام کوئی مسئلے دا حل تاں نئیں، لحظہ ضرور ݙکھ کنوں ݙیندا نجات ہے۔ اچھا۔ اچھا۔ لحظہ ضرور ݙکھ کنوں ݙیندا نجات ہے، لیکن اے مے دا جام کوئی مسئلے دا حل تاں نئیں۔ واہ، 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 واہ۔ لحظہ ضرور ݙکھ کنوں ݙیندا نجات ہے، لیکن اے مے دا جام کوئی مسئلے دا حل تاں نئیں۔ کہ او ساݙے کول جو آوݨ تے آمادہ کینی، ایندا مطلب ہے منیوے دا ارادہ کینی۔ او ساݙے کول جو آوݨ تے آمادہ کینی، واہ واہ۔ ایندا مطلب ہے منیوے دا ارادہ کینی۔ خیر تاں ہے جو ایویں چندر کوں تک تے ٻہہ ڳئیں۔ خیر تاں ہے جو ایویں چندر کوں تک تے ٻہہ ڳئیں۔ چندر سوہݨا ہے مگر تیں توں زیادہ کینی۔ چندر سوہݨا ہے مگر تیں توں زیادہ کینی۔ ڄام صاحب، ہک تجربہ کیتے نواں جیہاں ہے۔ توجہ کرݨی ہے کہ دل تے دلدار توں ساݙی معافی۔ آہا۔ اچھا۔ دل تے دلدار توں ساݙی معافی، نت دے تکرار توں ساݙی توبہ۔ واہ۔ اچھا۔ اچھا۔ واہ، واہ، واہ۔ دل تے دلدار توں ساݙی معافی، نت دے تکرار توں ساݙی توبہ، سنگ دل یار توں ساݙی معافی، بھا لڳے پیار توں ساݙی توبہ۔ بھائی واہ، واہ، واہ۔ اچھا ہے، واہ۔ دل تے دلدار توں ساݙی معافی، نت دے تکرار توں ساݙی توبہ، سنگ دل یار توں ساݙی معافی، بھا لڳے پیار توں ساݙی توبہ۔ سچ دا اقرار کر نسے سڳدے، کوڑ دا پیار کر نسے سڳدے۔ سچ دے انکار توں ساݙی معافی، کوڑ بیکار توں ساݙی توبہ۔ سچ دے انکار توں ساݙی معافی، کوڑ بیکار توں ساݙی توبہ۔ اساں یوسف نی پر ضروری ہے، کیوں جو یوسف دے اتھ بھرا وسدن۔ اساں یوسف نی پر ضروری ہے، کیوں جو یوسف دے اتھ بھرا وسدن۔ مصر بازار توں ساݙی معافی، اپݨیاں دے وار توں ساݙی توبہ۔ مصر بازار توں ساݙی معافی، اپݨیاں دے وار توں ساݙی توبہ۔ وصل دی ہݨ کوئی ضرورت نئیں، ہجر توں وی امان چاہندے ہیں۔ وصل دی ہݨ کوئی ضرورت نئیں، ہجر توں وی امان چاہندے ہیں۔ مونجھ مسکار توں ساݙی معافی، ݙکھ دے ہر بار توں ساݙی توبہ۔ مونجھ مسکار توں ساݙی معافی، ݙکھ دے ہر بار توں ساݙی توبہ۔ جوش جذبات وچ الیندا ہے، اݨ ݙٹھے روز رنگ ݙکھیندا ہے۔ جوش جذبات وچ الیندا ہے، اݨ ݙٹھے روز رنگ ݙکھیندا ہے۔ ایجھے کردار توں ساݙی معافی، ایجھے فنکار توں ساݙی توبہ۔ عشق آزار توں بچا مولا، عشق آزار توں بچا مولا، حسن تلوار توں بچا مولا۔ ایندے اقرار توں ساݙی معافی، اوندے انکار توں ساݙی توبہ۔ عشق آزار توں بچا مولا، حسن تلوار توں بچا مولا۔ ایندے اقرار توں ساݙی معافی، اوندے انکار توں ساݙی توبہ۔ پہلے غیور معذرت تیں توں۔ اچھا۔ پہلے غیور معذرت تیں توں، ول وی غیور معذرت تیں توں۔ پہلے غیور معذرت تیں توں، ول وی غیور معذرت تیں توں۔ پچھے ہر یار توں ساݙی معافی، پچھے ہر یار توں ساݙی توبہ۔ کیا بات۔ اے ایویں ہک نواں تجربہ ہا، ایویں ہک ٻیا۔ ہک ہی حیاتی دے وچ میں غزل بابا سئیں دے ناویں کیتی ہے۔ بس اوہا سݨا تے تہاݙا ٹائم بچاواں، اپݨی جان بچاواں۔ ہے نا اجازت؟ واہ واہ۔ کہ سجھ دا سینہ سوجھل سارا۔ اے شعر سامݨے آ ڳئے، ایندے ݙو شعر سݨاوݨ چاہنداں۔ سجھ دا سینہ سوجھل سارا، آہاں ایں نہ ایں تھی سڳدے۔ آہا۔ اچھا۔ سجھ دا سینہ سوجھل سارا، آہاں ایں نہ ایں تھی سڳدے۔ جڳ دی فکر توں دور اندھارا، آہاں ایں نہ ایں تھی سڳدے۔ شعراء واسطے پڑھدا پیاں۔ کہ اݨ ݙٹھی تصویر دے بارے ٻہہ تے لوک قیاس کریندن۔ اݨ ݙٹھا محبوب پیارا، آہاں ایں نہ اݨ ݙٹھی تصویر دے بارے ٻہہ تے، شاعری اچ بڑے نویں نویں تجربات تھیندے پن۔ میں تاں ایویں پراݨا بندہ ہاں کہ اݨ ݙٹھی تصویر دے بارے ٻہہ تے لوک قیاس کریندن۔ اݨ ݙٹھا محبوب پیارا، آہاں ایں نہ ایں تھی سڳدے۔ بھوئیں تے ٻہہ کے اللہ ڄاݨے کیویں جڳ آہدا ہے ساکوں۔ بھوئیں تے ٻہہ کے اللہ ڄاݨے کیویں جڳ آہدا ہے ساکوں۔ جنت والا نور نظارہ، آہاں ایں نہ ایں تھی سڳدے۔ جنت والا نور نظارہ، آہاں ایں نہ ایں تھی سڳدے۔ کہ جیندیاں ست پشتاں وچ اڄ تئیں، کہ جیندیاں ست پشتاں وچ کہیں وی ہک مصرع غیور نی آکھیا۔ جیندیاں ست پشتاں وچ کہیں وی ہک مصرع غیور نی آکھیا، اوہو آہدے شعر دوبارہ، آہاں ایں نہ ایں تھی سڳدے۔ کیا کہنے، واہ، واہ۔ اچھا میاں، وعدے دے مطابق ہک غزل وافر سݨا ڳیاں، اوندی معافی چاہناں۔ تیݙی اکھ دا تارا تھی ڳے ددھڑ دھوڑو دھوڑ وے سائیاں۔ حیاتی اچ میں اونویں تقریباً میݙی اے پنجویں کتاب ہے تے میرے خیال اچ ہک ادھ کتاب چھوڑ تے باقی ساریں دے وچ بابا سئیں دے ناں کوئی نہ کوئی شے کیتی۔ اے ہے حیاتی دے وچ کہ تیݙی اکھ دا تارا تھی ڳے ددھڑ دھوڑو دھوڑ وے سائیاں، ہنجھ دے نال جگارا تھی ڳے ددھڑ دھوڑو دھوڑ وے سائیاں۔ ہݨ تاں ساکوں ایں لڳدے جو سجھ کوں خاک ولھیٹ گھدا ہے۔ ہݨ تاں ساکوں ایں لڳدے جو سجھ کوں خاک ولھیٹ گھدا ہے۔ سجھ دے نال اندھارا تھی ڳے ددھڑ دھوڑو دھوڑ وے سائیاں۔ کہ بد نظرے لوکیں دیاں نظراں ساݙی جھوک کوں ایں لڳیاں ہن۔ بد نظرے لوکیں دیاں نظراں ساݙی جھوک کوں ایں لڳیاں ہن۔ ساݙا گلشن سارا تھی ڳے ددھڑ دھوڑو دھوڑ وے سائیاں۔ کہ ہاکڑ وی ولیا نی حالی، ستلج دے وی چھیکڑی ساہ ہن۔ ہاکڑ وی ولیا نی حالی، ستلج دے وی چھیکڑی ساہ ہن۔ پاݨی نال کنارا تھی ڳے ددھڑ دھوڑو دھوڑ وے سائیاں۔ کہ مومل تے سومل دیاں ماڑیاں کاک ندی کوں وی بھل ڳئے ہیں۔ مومل تے سومل دیاں ماڑیاں کاک ندی کوں وی بھل ڳئے ہیں۔ ساݙا پتݨ منارا تھی ڳے ددھڑ دھوڑو دھوڑ وے سائیاں۔ کہ کھپ لئی لاݨے دے وچ سنگریا ریت دے او ٹٻیاں دا منظر۔ تساں اچوں پتہ نہیں کہیں ݙٹھے یا کوئی نہ۔ ہی ساݙے گھر کنوں اڳوں ایویں بڑا سوہݨا ہک ریت دا منظر ہوندا ہا۔ او میں جݙاں لاسٹ ٹائم اتھاں آیوم تاں ݙٹھوم تاں اے شہر بݨ چکیا ہئی۔ اوں منظر کوں میں ایں شعر اچ بیان کیتم کہ کھپ لئی لاݨے دے وچ سنگریا ریت دے او ٹٻیاں دا منظر، مک ڳئے نور نظارہ تھی ڳئے، ددھڑ دھوڑو دھوڑ وے سائیاں۔ کہ جیندی خوشبو وانگ حیاتی رب سوہݨے توں منگدا ہاویں۔ جیندی خوشبو وانگ حیاتی رب سوہݨے توں منگدا ہاویں، او غیور آوارہ تھی ڳئے، ددھڑ دھوڑو دھوڑ وے سائیاں۔ بس شباب خان آلی کار آخری ݙو شعر قبول کرو چا کہ جیویں اوندا پھل دے وانگوں مکھڑا تھیندا ویندے، اونویں میں توں یار غزل دا مطلع تھیندا ویندے۔ جیویں اوندا پھل دے وانگوں مکھڑا تھیندا ویندے، اونویں میں توں یار غزل دا مطلع تھیندا ویندے۔ جیویں جیویں اوندے رخ دا تل پیا ݙیہدے ساکوں، اونویں اونویں شعر دا ݙوجھا مصرع تھیندا ویندے۔ اونویں اونویں شعر دا ݙوجھا مصرع تھیندا ویندے۔ جیویں اوندے نین نماشاں وچ پئے مونجھے لڳدن۔ جیویں اوندے نین نماشاں وچ پئے مونجھے لڳدن، اونویں اونویں قافیہ مونجھا مونجھا تھیندا ویندے۔ کہ ساکوں جیندے دل دی دھڑکن تکتی لڳدی پئی ہے۔ ساکوں جیندے دل دی دھڑکن تکتی لڳدی پئی ہے، اوہو علم عروض دا ماہر بھولا تھیندا ویندے۔ اوہو علم عروض دا ماہر بھولا تھیندا ویندے۔ فعلن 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 والے چکر دے وچ پھس ڳیوں۔ فعلن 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 والے چکر دے وچ پھس ڳیوں۔ تہوں غیور خیال دا کوجھا چہرہ تھیندا ویندے۔